خبر شامل کرتے ہیں بلیدہ سے۔ ہمارے بیورو چیف صدام آدم کی رپورٹ کے مطابق، ضلع کیچ کی تحصیل بلیدہ میں اتوار کے روز مولانا قمر الدین بلیدی کی زیر صدارت ایک عظیم الشان بین المدارس مقابلہ اور عظمت قرآن کانفرنس مدرسہ تعلیم القرآن میناز بلیدہ میں منعقد ہوئی، جس میں علاقے بھر کے مختلف دینی مدارس کے طلباء نے بھرپور شرکت کی۔ اس موقع پر مقررین کرام نے اپنے خطابات میں دینی مدارس کی اہمیت و ضرورت پر تفصیلی روشنی ڈالی اور دینی تعلیم کے فروغ کے حوالے سے قیمتی خیالات کا اظہار کیا۔ انہوں نے کہا کہ مدارس اسلامیہ نہ صرف دینی علوم کے مراکز ہیں، بلکہ معاشرے کی اصلاح، کردار سازی اور اخلاقی تربیت میں بھی بنیادی کردار ادا کرتے ہیں۔ تقریب میں مہمانان گرامی کے طور پر پنجگور سے مولانا حسن جان، آسیا آباد سے مفتی مختار حیدر، میونسپل کمیٹی بلیدہ کے چیئرمین اسلام بہادر بلیدی، حاجی ابراہیم صاحب اور زمیندار ایکشن کمیٹی بلیدہ زامران کے عہدیداران سمیت دیگر معززین علاقہ، معتبر شخصیات اور عوام الناس کی بڑی تعداد شریک ہوئی۔ مقابلے میں کل 10 مدارس نے حصہ لیا، جہاں طلباء نے تقریر، قرات، حمد و نعت کے مقابلوں میں اپنی بہترین صلاحیتوں کا مظاہرہ کیا۔ شرکا کی شاندار کارکردگی کو حاضرین نے بے حد سراہا، جبکہ نمایاں پوزیشن حاصل کرنے والے طلباء میں انعامات بھی تقسیم کیے گئے۔ یہ پروگرام علاقے میں دینی شعور کے فروغ اور طلباء کی حوصلہ افزائی کے لیے ایک اہم سنگ میل ثابت ہوا۔ واضح رہے کہ بلیدہ میں دینی مدارس کے زیر اہتمام اس نوعیت کے پروگرامز کا سلسلہ جاری ہے اور اس سے قبل بھی مختلف مدارس میں ایسے کامیاب انعقاد ہو چکے ہیں۔ ان مثبت سرگرمیوں کے ذریعے علاقے کے عوام میں دینی تعلیم کے حوالے سے آگاہی میں اضافہ ہو رہا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آل بلیدہ زامران ءِ بین المدارس طلبہ حضراتانی تقریری مقابلہ، حسن قرات اور نعت ءِ تمام تربیتی زوروکیں مدارسانی منتظمین، اکابر علماء کرام آنی من دل ءِ جہلانکی ءَ شکریہ ادا کناں کہ آہاں اے پروگرام ءَ بہر زرت اور مارا شرف و عزت دات۔ اللہ تبارک و تعالی شمئے خدمتاں بارگاہ قبول منظور بکن۔ وقت مختصر ءَ، بازیں اکابر علماء کرام اسٹیج سرا موجود اَنت، دوست و احباب موجود اَنت، معتبرین موجود اَنت۔ ما گناہ گوں دلی معذرت لوٹاں کہ وقت ءِ اختصار ءِ وجہ ءَ آن شاید موقع دات کت نہ کو۔ تو من اے پروگرام ءِ توکا ہر سنگتے ءَ بہر زرتا، خصوصاً علماء کرام، آ درستینانی ما شکریہ ادا کناں۔ مئے مہمان خصوصی مفتی مختار حیدر صاحب کہ چہ آسیا آباد آتکا، آئی ما شکریہ ادا کناں۔ مولانا حسن جان صاحب چہ پنجگور آتکا، آئی ما شکریہ ادا کناں۔ اور مولانا احمد شاہ صاحب، حاجی نیاز صاحب، واجہ ابراہیم صاحب، خصوصاً مئے اے پروگرام ءِ مہمان خاص میونسپل کمیٹی بلیدہ چیئرمین اسلام بہادر بلیدی صاحب شکریہ ادا کناں کہ آ مئے آواز ءِ سرا لبیک گوشت، اے پروگرام ءَ حصہ زرت و مارا شرف و عزت دات۔ اور اے ادارہ منتظمین، اساتذہ کرام، مئے شعبہ حفظ حافظ جمیل احمد، حافظ عبدالواحد صاحب، خصوصاً وتی برات، وتی کوپگ مولانا بریم الدین صاحب، آئی من دل ءِ جہلانکی ءَ شکر گزار ہوں کہ آئی اے مدرسہ ءِ توکا یک بلائیں خدمتی سر انجام داتا اور اے ادارہ ءَ را رونق داتا اور مارا عزت بخشتا۔ اللہ تبارک و تعالی اے درستینانی خدمات جمیلاں وتی بارگاہ قبول منظور بکن۔ پنجگور چہ آؤکیں مولانا حسن جان صاحب، قاری ظہیر عباس صاحب و دیگر ہرچ مہمانے ہستیں، ما درستینانی دل ءِ جہلانکی ءَ شکریہ ادا کناں۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ باقی آخر ءَ دعائے واسطہ مولانا عبدالخالق صاحب ءَ دستبندی ایں کہ آ بیتیں۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے وائس آف مکران یوٹیوب چینل، فیس بک پیج اور واٹس ایپ چینل کو فالو اور سبسکرائب کیجیے۔